History Maker Baluchi. منتر بلوچی نہیں اذا منی وہ 4 سال شواجہ بیتے وات منی جین نہ یہ زنا کاچرے زمین نے بیتا ہے کو جان کا چر بلے آتی ماگو پتہ تپ کولگا مہنتو انچ کو ایج گندی آپ ما دات کے میں مات کرولا یہ ملک نیت کا کورونا نبوتا راہ رواجی کے بیتے کہ مت لو کھات کو دا کلر 5 کلر منتر ذاتا جوت کے سوات یہ سگیے درود درابات بنا اسحاق خاموش شرپند چارو کو گوشدارو کا رندو جاگا نشفے دراو سلامت باتیں امروز بہاران باتیں گمو گڑتی ماگن داتے شرپند شما زانت کے ما یوٹیوب چینل ہے وسیلہ زندہ جتا جتائیں پڑھانچہ تعلق داریں واجہ ہنگو گیم بلند کرنے مرچی گوما ہم نے آدھی ایک اچھے واجہ ہے کہ آج کرنو زمان اگا اگوادر زمین سراح آبادی واجہ یک مہمان نواز و مالداری مردمی مرچی کی میں مہمان انت واجہ گوارا میہ دادا ایدے ہمکرو چیزیں پیشی زمانک ہنوگی زمانک آئیے چما یہ سجہیں چیزیں بابتا جست پد کریں وہ چاریں کہ پیشی زمانہ کا گوادر چون بتا و ہنو چون بیائی ما چاریں وجہ گلزار گچکی و اسحاق رحیم چواجہ گوارا ما چی جست پد کرند اچھا ناکوارم شما یہ ملک کا ایدہ گوادرہ تی جنت بنیادہ کوجے مردمی شما ایدہ گوادرہ کدیت کی بلے بلے گوادرہ ما پیدا بیتی گئے میرا تراچہ ساری کائیت کا ایدہ گوادرہ شما کٹو میں مردم شما کھانا میں ساری بلے میں پیریں بیتی گا میں ہوتی پیروں کوئی مردم نہیں تھی گا میں ہوتی پید دیتی گا پید میں حامدہ بیتی تی پیتا نام کیا بیتا میاداد میاداد کے وجہ میاداد کلیر سمائل گنگروار تئی پیدائش کون سال ہے گئے میں نے ہوتی پیدائش یاد آتی ہوں چو نگوشاں توپانی بوتا ڈوکالی بوتا ای وڑے سالیا بش سالا چوشے نا ماں آ چکی چکان پہ میں بھی تھی ماں وہی جوسنے کو تمہیں نہیں کہ میں وقت گند گئے نہیں آمردم زندگ نہیں اندازہ تر سنچو سال ہے میں نے سادہ بردم تئی شناختی کارڈ وجہ ہستے ہیں ہستے گا کو جائیں لوگا یہ دیں اچھا تئی پیرین کجا چیت کا شما بنیادہ کجا مردم پیرین طرف سے چھا میں پیرو میں نے کجا اصلا بیتے پیرو پیتے نا آیا یک جنینی گفتا حملہ ادھر 2 جنینی گفتا یک کسی بلوچان بیتا چی بیلیاں میں نے پیدا بیتا میاداد پیدا بیتا خدای پیدا بیتا شدری دور محمد دردی مات خدای مبارک مات بیتا میاداد من پیت بیتا شر پدا رندا یہ جانے کہ مرتا پدا دگی سانگے کتگی پدا چی ہمیں دور گٹی گا پدا پیدا بیتا جمعہ بلے میں یاد ہے نہیں ہاں ماں پیدا نبی تھی گا زمان کا گت گنتی جمعہ یک 112 سال بیتا مرتا عمرہ پیرو 80 سال بیتا عمرہ انتو مرتا من تسالے مردم بیتا مرتا منی ماں تو ہمیں روچی مرتا کہ پاکستان گوادر گپتا آو دا بندے رو گوشتا تو ہمیں دورا منی ماں تی دا کہ یہ لوگوں بچتا منی ماں ہمیں دورا وفائی تیتا وجہ شمیں لوگ کہ تو انو ادا تے لوگ ساری کجا گتگا بھلے ساری گپا تو کچھ نا ساری ہمارا وطن نبیتا ماں نام میں بے وطن ماں ادا نشت گئے ادا کھک بیتا ماں چلا پالت کر دیکھ جاگے شکتی یہ جاگہ پراوان بیتگا ای جاگہ جنگلی بوتا ہے دا کہ پوسٹ میڈیکل اسٹور ہیں ڈی سی دفتر پوچھتے ہیں یہ علاقہ وہاں ڈی سی دفتر پوچھتے ہیں یہ جاگہ میں میش وقت گوں آجا میں رمگ وقت گوں گورا شما دیمترہ بوتا گیا انو کیا ہوتا پورٹ حمیدہ بیتی گئی انگا پشترہ بیتی گئی ادا کہ یہ جاگہ کھک بیتا میں لڑتا ہوں دا شکر چھوڑا لڑتا ہنی آپ ٹانکی کجھے آپ ٹانکی زانے آوزانے نہیں من ما چردہ لڑتا آپ ٹانکی کرا شکر یہ پٹھنچو میدان بیتی گا ہم اولا من سیر کتا آپ ٹانکی کرا من سیر کتا چیچو سال ہے عمرہ تو عمر سچو بتا مالک بیتا میں چھوڑے ہی بیتے میں ڈگری ناکو جاؤ اے ٹیمہ کے سیر کتا یہ ملک پاکستان ہے گونا یا
پاکستان ہے پاکستان بولو تو مزہ عمری اسیر کو تھا اردی اسیر کو تھا مدہ عمری نا ہمیں جو 6 سال مردم بیتے نا مزہ سالی اسیر کو تھا میں چورو بیتی نا میں پیت کی مرتا میں چورو اگر یک عمر واجہ وک کے سادہ بورز ہے نا گورا تقریباً ہمیں پنجاو افتے زمانہ کا کہ پاکستان اوار بیت گوادر گورا ای زمانہ کا واجہ عمر پنجاو بکے بھی ایٹے میں وجہ تھی مات کے وفات بھی تھے ماتا نہ تو مانا بھلے یہ کاسمی چوک میں کاسمی چوک پیدا بیتا 6 سال بیتا ماسکتا پاکستان اولی بیتا نہیں واجہ شون مات ہمیں شون مات منی مرتا من سیر کو تے یہ روچا من یہ مردن چوکیا نان کا زمان کا سیر کو تو وجہ ہاں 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 ماسکت زمانہ قاسم وجہ تو چونا ہوتی ورنہ یہ چے کار کتا ماں ہیچ کار نہ کتا ماں بیتے گنا سلا چورے منا ناکوی بیتا من پیتے براک بیتا میں کار ہمیں بیتا من ترسالی گشگانا ماں یہ گوادر کوہا کوہ کشتا کو کشتا کجا بورتگا بادر ترہ منا داتو گا ای لوگانی بومپدے واسطہ یا دیگه کاری اپا بمپد واسطہ بومپدے واسطہ ترہ منا داتو گا ای پچھی کشتا اورتگا انشی سب در روگ نبی بلے سر روگ نبی ہیب حسنک ہیب آسنی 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 ہیبی سے بندہ تو چکتا پتہ گڑ سرا پروشتا گڑے گا گڑے چینیے گا پتہ پروشتا گا مارتا گا پہارا گا پچھوں پا بڑا اورتگا یا پہارا اوشترا کتگا اوشترا کتگا اوشترا کتگا پتہ ہوشترا کنڈگ بیتا کنڈگ اوشترا کا ایک وہاں یہ قبلہ بیتا ہمیں دا کہ ہنی یہ بنگلو نبستا سرکارا جی ہمیں دا یہ جاگہ ریچی بیتا ریچ مانا ہمیں جاگہ چکہ ہم کچھ سلو بیتا یہ جاگہ سلو بیتا ہمیں دا آت کا ہمیں دا یہ کتگا ہمیں دا یا یکا یلدیاں کتگا جہلا آیا بیتا یا یکا یلدیاں دیاں کتگا جہلا آیا بیتا ماں شش ہش تشتری بیتا آواز دوشتر بیتا جہلا وشترا آہن ایک کو یار رہا کتگا لڑتا دیں پر بادہ رستا ماں شدہ پت سانگو پروشتو کو لڑتو وارتو ہمیں دا ریت کرو کرایہ چچوب تو صدقو ما داتا پر شش کردار شش کردار صدقو مطلب صد سنگو جی سر اچھا بڑا اشیاء چران سنکا اشیاء چران تو پتہ بلے چکار بلے اشیاء کار مارا ہوشتر بیتا پہلا مارا بنڈل کشتا بنڈل ماہی گئے یہ ماہی وحائی بیتا کرنبوا بورتا گا دیگه جاگا مارتا گا گوادرا دیگه جاگا نا بورتا گا سورا لڑتا گا آرتا گا دا تشکانا لڑتا گا آرتا گا دا جیویا لڑتا گا آرتا گا دا گوادرا دا میلان کتا گا تو بورتا گا تو کرنبوا باری کجا بورتا گا تیش متیو کا مان نا بیتا ترا ہوشتری بیتا یہ واجہ ہوشتری بیتا یہ واجہ ہوشتری بیتا میں ہر کسا بیتا ہوشتری بنڈل شہید در رہا شہید در رہا بنڈل کرایہ تو جیونیا چاہتا ہے پیشکانا چاہتا ہے سورا چاہتا پیشکانا دکلدار بیتا بلے وجہ آپے شمیں ورگے اود بندوبست ای زمانہ کے بلے آپ ہم تلے کچھنا آپ یہ چاہ مردم کی بیتی میں گوادرہ 4-5 گدان بگے 4-5 گدانے سے بردے نا جو شموزہ 4 جنا کتا یہ مردمہ 4 جنا کتا یہ تیابدہ 25 یہ میں یہ چیز ظاہرہ 4 جنا کتا یہ 4 کسور بیتا دیگه 4 جتا یا 4 کسور بیتا دیگه 4 جتا آ 4 کسور بیتا دیگه 4 جتا اور یہ باردیاں کتا گا بلے سرپد بینا بلے آپ انچو آپ گر وش بوتا آپ وش بوتا یا چکم مکی صورتام بوتا صورتام کے بیتا دیگر جتا پورا مطلب چونکہ اولی رندہ جتا آئی آپ وش بوتا شرکن بوتا مدتی پد اسی آپ سور بوتا ماہی آدان دو ماہ آپ کم کے ترتا ہر کسا پاوتا وط چاہتی جتا نا بھلے چاہت من تو یہ چارے مردم شہردار بیتی چاہ جتا دو جہ لگا پا یک آنا یہ داتا دو جہ لگا آپ یک آنا یہ داتا بلے تاں بھی آپ ہری آگا پر کتا دو آنا یہ داتا بلے دو آنا یہ داتا ہری پر کتا ہوتی تاں بھی آپ پر کتا دو دو شتا یہ جماعت پرا جماعت ماں باہر کتا بڑے 5 کلدار بیتے گئے بڑی 6 کلدار بیتے گئے
تو چونکہ آپ گیشتی شدہ ماں بغیر رقم میں چاہتی گل نہ بیتی گئی ماں سہ رقم بیتی گئی تو دیرہ وہ پارٹی مردوں بیتی گئی آواز دیرہ گن پارٹی یا بیتا من دیرہ گن پارٹی یا بیتی گئی بل شاعت میں نبی نبی بلے چونت لوگ یا جاگہ بودتا گو یا چاہتی جتگیش مردم لوگ آمنا جیتا گا مردمان جتگا بلے گرہ ای لوگانی ملکیت نہ بودتا گا مردمانی ملکیت بودتا گا یہاں پتہ پا زر آپ بہا داتا بلے جی سر اچھا بچہ ادا کہ شما ایٹے میں گوادر آت گئے گوادر چھو میں تک بیتا گوادر بلے دیکھ میں تک نہ بیتا گوادر یہ والی کلات گندے بیتا کلاتا پوشی دے میں لوگ نہ بیتا دو سائے کلاتا کجا کلاتا دو سے کلات نہیں کلات اصل دو سے کلات کرنتے بازار لاپاں یا کلات اما کلاتا وش گئے کلاتا یہ کلات کے بیتا دودنا مت کا مال جاتا بڑھتا آہران مردان مال جاتا بڑھتا والیا یہ کلات بستا بلے یہ کلات کی بستا شبردہ تو بچہ دنگی ساکتا ہم تیرکش جاگاں پر بیتی ہوں تو گرہ زیادہ نیت کا مردم زیادہ دودی نبیتا زیادہ دودی نبیتا یہ جاگہ کہنے تو نشتا کہ یہ جاگہ آبادی نبیتا نہ منتر بلوچی بھی اذا منی وہ 400 میش واجہ بیتا ہوں وات منی جین نہ یہ زنا کہچر زمین نے بیتا ہے کجاں کہچر بلے کجاں کہچر کلچ کی بلدیا بیتا یہ کوئی 400 میش واجہ تو کجا بہاز ہوتا میش تو کو مطلب تئی بندہ تا چیچو میش تا پتہ 400 ہوتا بلے منی پتا کی میش بیتا پیت مرتا پیت مال بیتا یہ مالا چوکو بر کتا ہم مالا چوکو بر کتا پتہ میش بہائی ہم بیتا بادارہ نہیں آتا ہم کی تئی کرے تو بلوچی بیتی تئی کرے میں 10-5 دوتا یہ واجہ 10-5 منہ داتا میں دوتا پتہ ہم مالداری کرے دیکھے کار میں بلوچان راپا میں پیرے نہ دیکھے ایچ نہ کتا بغیر مالداری ہے ورد وراک شبہ وحدہ تہنہ مائگ بوتا یا سبزی و گوشت بوتا گوشت نہ کدی دیتا اما وہ پتلی کوشتا گوشت وارتا بلے ماہی دیتا ماہی ہنچو دیتا ماہی ڈنہ ہنچو پھری دیتا شما ماہی بہاز ہوتا یا مفتہ داتا بلے ماہی تو بکاران جمادار بیت گئے بلے تو جمادار بیت گئے منی پتا شیشی روگن داتا ترا تو سیٹ بکارا ماہی من دیتا داتا بلے من پتا ماہی داتا من پتا آنجگی داتا آئیہ ماہی داتا ہمیں پہن دیتا آرچی در بلوچہ زیادہ ماہی در نہ داتا ترہ گورے مائی کے سیر تچی چکا یاد کا گورے ہاں گور بلے انو آزار و دوازدہ صدیں ترہ کم مچا کم چی چکا یاد کا اصلا بیتا پنچ کلدارہ سیری اب کلدارہ بیتا مردم شکایت کتا آپ کلدارہ شکایت کتا بلے یہ بلے کجا وجہ وحدی چیچو سال پوشتا گا مبروئے ہاں چیزیں مدد بھی تھکر وقت پاکستان زمانے ہاں پاکستانی بڑا شکایت کرو نوروں بانا اس بجائے یہ مردمان پدا درگداتا ہما مردمان تاون کو تو آہنی ماہی سرکاری بیتا یہ مردمان امداد کو تو کہ بچہ پدا دگر نیادی یہ مکن ہمارا مدد کرنے گے اس کو نا من جندہ گورے ماہی سیر سارا بہنا دکتا ماں ہمیشہ گورے دکتا ماں ہمیشہ گورے دکتا چی بیتا 5 کلدارے بیتا 6 کلدارے بیتا 4 کلدارے بیتا اس کو نا آتی چیز ذر نہ بیتا وجہ یہ ذر ہمیں کم وقت یہ ذر وہ ہمیں زمینہ کی نہیں بہا بیتا گا وہ ہمیں زمینہ بہایا دیے نینگو نی ذر نامہ ما اس کو نگئے کسی کھولو لے لگ کے یہ دگرے آدگرے آتی انہا من 240 شجدان میں اشدارتا 60,000 246 50,000 کلدارہ 60,000 کلدارہ بلے یہ ٹیمہ کے تو بانڈل کا شیپ ہوتا گوڑا میش شمارا ہمیں ٹیمہ بیتا میش مارا بیتا پشتر مارا بیتا گوک مارا بیتا چیر ہما باپ ہوتا مانا ہار بیتا دا 5 مادک بیتا گا 400 میش بیتا گا یہ وقت گا یہ کمپانا بیتا گا بڑی یہ کمپانا بیتا گا ماں چیر ہم باپ ہوتا
میش بچکن برتگل دنا چارین تگن شفاعت کگن اصلا پاکستان کے گوادر کے گپتا گوینی گل ہندان سی ششا گتا گوینی گل ہندان کی میں سی و ششا ہوتا ششا گتا سی ششا آسی گشترا بیتا تران سادا کے ات کر رستا ماؤنچی رمک گتے لیلام کتا مجھتے نیم دات نکنی سادا اس کو سادا کے ات کر گوینی فیگوینی دانی 6,000 کلا دیتے 6,000 کلا مکدی دیتا وجہ شبہ ہمیں دان کے چا ڈننا اتکگا چا کراچیا بمبئیا دگے ملکیا ایدہ چون درشتگا چکی بوتا ادھر چکی بیتا کھوجا بوتا چکی ادھر نورو بانا ادھر بازار دب نہیں ہمیں چکی بیتا یک چکی بوتا پورے گوادرہ دو نور دینا میں لوٹیا بیتا نور دینا آلے میں بیتا نور دیگری میں بیتا ہمیں دین چکی بیتا یہ جرنیٹر وسیلہ ہے شاہ چلائیں تگا بلے یہ جنتر والا یہ ٹیمہ سلسلہ نہیں بلے جنتر بہادا کے مائی پیری مردم کے بیتا کئی لوگ کئی ماتے گا جنتری بیتا منی ماتے گا جنتری بیتا آوازے گا بیتا ہم کے وقت کے ہم یہ در کرتے گا جنتران کاسنا میں جنتر کجا دیتا جنتران زندہ کاسنا لیندی کی یہ کیا بولتا کجا چوتا یہ ٹیمہ کے توشمہ شیر بات ہوتا یہ شیر زیرو کچھ مردوں کے اشتے بلے روٹیا بھی تھی روٹیا بھی تھی ماں ہشت کو شیر تو یک کلا دیا گا ہشت کو زاگرے شیر ہے زاگرے دکاندار تو مارکیٹ کا ہی بھی تگیشتر دکاندار کا ہی بھی تگا تاو کہ ہمارے زمان کا یاد ہی بیت گئے دکاندار بلے بلوچ بعد نبی تو لوٹیا بھی تھی روٹیا گور ہم یقین ہاں گور دگر لوٹیا دگر مید کا ہی بیت گئے تھا ماہی کیا کہتا یہ ٹیمہ ماہی کا نہیں تو ہوں گفتا آچی ماہی گان سے تو بھی تھے ماہی ماہیانی ہشتک نہیں ماہیانی ہشتک بادر یہ دریا پھشکی دریا یہاں پہ پھشکی جو یہ رہے ماہی گان یک کی مان نہیں تھی چنانکہ یہ ماہی کے دات کا گا ڈرنا رہا تھا اس میں چھوٹا ہوش کو تو شانے ہوش کرنے کے طریقے چیز بیتا ہے شانی بلے سیٹم بکارم بروک داشتا جمادار داشتا یہ واد کی بیتے جورا یہ سورا شداتا یہ واد بیتے جورا خوشتنا واد لڑتا آرسا بکارم جمادارا داتا گا سیٹانجا وہ آئیے پتا دل داتا گو ہمیں واد برتگا ماہی برتگا تو واد کتگا جمادارا ہوشنتگا تاپا داتا گا کمپانا لاپا چو دنڈا تاپا داتا گا ہوشنتگا برابر تو خدا بندل کتگا پیک کتگا میلہ کو شکتا میلہ کتگا کئی زمانہ کا گوادر ہے ایدہ مستریں سروں کے مردوں کا ہی بیتا ہمیں وعدہ کی شماعت کے گوادرہ ماو گوادر جو ہمیشی نہیں مردوں ہیں بلے تئی زمانہ کا ہی بیتا ایدہ وجہ واحدہ ایدہ بلے قودہ عبداللہ قودہ احمد پیت ہما بیتا آہانا یا لانچ دو لانچ بیتا ہما نامدار مردم بیتا تو دائر مردم آہاں بیٹکم بیتا یہ قودہ ہے نبیتا یہ قودہ عبدالرسولہ اشانہ نبیتا اچھا یہ قودہ عبداللہ حبشی کے سید ہاشمی اشان کے سانگی کتا یا سید مہاد چمشان چو نگانا چو نگان متربستن کرن قودہ چکو نام اللہ بخشی ہے قوم آئی چو قوم ہم نگانا کے پچا اصلا چکو جات کرن سیٹ دادک نام ہے مردی بیتا یہ دادو لال بخش لال بخش دادو یہ غریبی بھی تھا یہ بے چکی بھی تھی مدو چوکی نبی تھا بکر شکر یہ بے چکی بھی تھی وجہ تئی زمانہ کا نیادی کجا بوتا نیادی ہمشی ہمیشی کے انو مطلب انو علا سے ہمیشی یا کچھی ادو ویسے علا سے شاہی بازار پوچھتی نہیں مگا دیکھے نہیں تھا بلے ہمیں بوتا ورہ ایدہ چچو مردمان اشتا گو ماہی بورتا گو بہا کتا ایدہ ماہی نہ بورتا گے ایدہ نہ بورتیش ماہی بکارم بورتا گے بلے ایدہ کیسے دیو زیر بوتا ایدہ بلے اشترات کرن شپا اشتریاں داشتا بلے باریر کتا گا
داریاں داری نیما یر کتگا نائیاں نائی نیما بوت کگا پشیاں پشی نیما بوت کگا او ہر کتھا بوتی جاگا رانتا جو او باہا مردم کتگا یہ دیما کہنے کہ یہ مولا باق دکان کی جوس کیے جو یہ لائن کی بیت گئے یہ باہی مردمانی لائن بیت روگنانی بلے صد چامپ روگن سپائیں روگن صفائیں روگن صد چامپ ات کتو لائن آئی بیت یہ لیلان بیت ٹام بھی وجہ چیچو بوتا ہاں ٹام بھی چیچو بوتا ٹام آرچی سیری دکلدارا بیت سیری دو کلدارا انو سیر وجہ چچکے ہیں ہاں انی ہاں انی ترہ نرسی آگا میرا سی چچکے انی سپائیں روگن انی آو شہید صدے شہید کلدار اب صد بھی بلے اور شہر 1200 ہیں بلے ادا ہم نہیں ہے نا نہیں ہمیں جیو شہید صدی کلدار تا جاتا ہے ترہ بلے خرس نظر تھے نہیں بلے روگن چی مالا درکے نا مال کجا بلے مال کجا مال نہیں سا نا اچھا کوئی شما کے شکارہ شتگا مید شنی کہ یاددار بیتگا ای چونے بیتگا انجنو آزمان کا نبی تہنگل آچار بیت اچھا یہ دریا چنچ روچے سپرا شتگا یہ یکی روچہ شتگت کو دیر نشتگا ذکر مائی باز بیتا ایشانی ماہور ایشا حق کتگا چھے حق ہاں ماہور حق کے بارہ کا عمر بوش حق کے بلے ماہور پادی مردم بیتے میں مردم اللہ تے نے دریائے کار کتا پادی ازانے پادا کار کتا تھا پادی چی پادی کجان دریا وردے پادی ہمیں مردم کے پاد طرح طرح ماہور بیتی بڑا کتا بٹ دریائے پاد طرح بستا پدا دریا کے چچو آپا دریا شتا پادی بلے وقت کے دریا شتا خشک بیتا آیا بستا دریا ریچا شتا دریا کے پر رات کا آیا نپٹ پٹگا بونڈی دیگی بیتی کی دیگی دادی دیگی بونڈی بیتی کی کرگی بونڈی ہنچے ہوئی ناگر بیتی کہ ہمیں بونڈی بستا شتا پر رہا ہوتے ماہوری پڑتو ہنچے ان کے وقت سے من پہ میں نابو دی بیتا آگوڑا دا کہ آپ ریت کا نہیں شتا ماہوری پڑتا مطلب پادی یاددارا او لانچا دریائے تو کنا شتا پادا شتا ہمارٹیں با کہ دریا ریچا بوتا وجہ پادی میں زگری نمازی دوئیں بوتگا یا تہنا زگری بوتگا یا تہنا نمازی بوتگا نمازی زگری دروب بوتگا تہنا مطلب نگوشن کہ یہ کسے زگری بوتا یا نمازی بوتا نہ بوتگا دوئیں بوتگا بلے گورا حق کے بارہ وجہ بوش حق بلے یہ پادیاں کو وقت کے ماہور ہوتی آپ کو تو حق گیا پادیاں گورا حق بورتا ہمودا تیاب دپا ماہور ہمودا بیتگا ہمیں حق کے در تو حق داتا گن تو دیکھے ریمی بیتا سورگی چیزی بیتا حق داتا آزمانہ کا دوزان چیز نہ بورتا ہمیں چیز کا کبتگا یہ بیتگا تیاب کسا نہ بورتگا کسا نہ بورتگا کسا نہ بورتگا ہمیں ماہور کی یہ بیتگا آیا پچتا آتا ڈرنا یہ کتا یہ حق داتا چو تاپے داتا کسا نہ بورتا باہو شتات کا دیگر شتات کا کسا کسی چیزارا درد کرنا پتا حق پا بہا بوتا یا مختار ستا ہاں نا حق بہا حق یا گرری چیو گرری گرری آیا سوچا آیا حق پتا تو سوچ کا یا من سوچ کا یہ واجہ سوچ کا آیا آتا بہا کتا بلے بہا کتا تو ہندور تو آتا آدھگر ہندور تو آتا آدھگر ہندور تو آتا حق یا گرری گر حق کے در کجام جاگہ زیادہ شر بوتا حق پوریں گوادر شہرہ بوتا شہرہ چی ڈن چوکے گنزیں پیشکانے دو سے مردم بیتا حق مردم کما دیتے پشکنانے مردم بیتا دگری بیتا یہ دو سے مردم بیتا حق یہ ڈننا شتا گر شتا یہ گوکانی سکن کے سکن نہیں گوکان مال کس لگن ڈننا چرابری شن سکنے دورتو گا ہمیں آٹھ کے روکتے یہ سکنان لاپا چو یہ کنان کتو یہ کنان کو یہ کنان وقت کی چیزی آئیے کاشان کو تو پر لیڈانی پر کے مرتو گا کاشان کو تو اسی پتہ آپ جاتے گا چھپتے گا ہم چپے میں کو تو پتہ سر بیتو گا سر بیتو گا پتہ پاتکان کو تو بہا کو تو آدمان کا وجہ کلدار نبی تھا آدمان کا کلدار دو مائی گئیں گو دو تو چار دا کلدار آبادی تھا چار دہا مائی گی گو مائی گی گو یا کہ ششا یا کیا پتا میں کو کہا ہم شومے زمانہ گا شومے سیرانی رسم چھتو بیتے گا شومے سیر چون کو بلے سیر بلے میں سیران رسم میں بیتا ماں
اتکگان من چوکا بیدیر تو دوتا رائے رواجی کے بیتا کمتی لوگ اتکگان 10 کلدار 5 کلدار من ترہ داتا جت کے سوات ہویا فریے شمسو روچا بیتا سیر جن سیر میں تئی دست نہیں اگر دار روچے کنے شر 5 روچے کنے شر یار روچے کنے سات دیگ بوتا زالبونان بانورانا سات سہر تو سہر بوتا زرگر بوتا ہے دا زرگر ہو موت بیتا ہو زرگر بوتا ہے دا زرگر ہنچی زرگر سرن زرگر نامانش بگر کے بوتا گا کاکو زرگر کاپو ہو یک نمبر ہے مسلمانی بلوچی بوتا لوٹیائی بیتا چیئے بلے مسلمان بیتا گر ایشی بلوچی جنگے ساتھ تو زیور جتا یا کہ بلوچی شپیندر ریاڈ کتا شبد مروار ریاڈ کتا آدگر ریاڈ کتا ہستی ریاڈ کتا یہ شرین مردن دیتا زرگر بیتا شما زمان کا دا شاعر جان بیتا شاہر گوادرہ بیتا پہلوان بیتا بلے رمی بیتا رمی شاہر نامے نے بیتا رمی تر یاد کا رمی بیتا کہ بیتا محتاج نامے شاہر شہباری بیتا محتاج بیتا یہ دو شاہر بیتا رمی توار چون بوتا تو عشق تا دیوانہ نشتگے من دیوانے نہ نشتگے تو گر چو عشق تا تعریف عشق تا تعریف عشق تا رمی یک نمبر ہی بیتا چون مطلب یہ توار بورز بوتا وش بوتا بورز بیتا یک نمبر بیتا رمی پہ میں شاعر بچو نبیتا پات کریں مید کے شاعر سوتے گا گوٹ دان کسی بھی نہیں آیا شاعر جاتا کشتی پات کرنے رہو گا بیتے مجھتے نہ رہو انشاءاللہ وقت ہے پدا میں سوتے گا وقت کا پدا کر رمی الہان کتا پدا چمودا میدان پدا پادت کا یاد کر رمی پدا ہنچو آئی گوٹ ذخیرہ بس بیتا رمی محتاج کو جو مردم بیتا شہباری تو دیتا کا تیادا وہی ہو محتاج آواز چون آواز یہ شاعر وش جاتا گا شاعر ہم جاتے گا وجہ رامی یہ لوگ ہے دا کجا بوتا من نہ جانا لوگ تو آئیے بارہ چو خاص مطلب معلومات دے بلے بلے عمر چھری نامی پہلوان بوتا پادی اسی لوگ ذرا بیتا اسی یار پادی پرچہ گوشتگش پادی دریائی کار کتا ہمی کار کے توگو کے دا آپ کے ریچا بوتا مرتا یہ اسی یارا یہ پادی گوشم کہ دریائی کار کتا اسی یارا ہم شاہری کتا اسی ہمیں پادی گوشتگی ہوئے وہ پادی گوشتگی یہ شیعدار کار کتا بلے یہ پاد کار نہ کتا کیا ای گورا تو دستا عمر ہاں عمر کے من نہیں تے گورا من کئی دیتا عشق کتا گورا یہ شعر عشق کتا گا آو ای مجلسہ نشتگے بالکل عمر گوٹ گورا چونی گوٹیا گوٹ عمر ہنچو شہر جتا ہنچو شہر جتا ہنچو ناچ کتا کہ حدہ ہماری بلے مطلب چو کیس آبادی بیتا بلے کیس گوادرہ میں تئی زمانے کا گوادر ہے والی و قاضی کئے بیتا گا ہمشانی تو تئی زمانے کا قاضی مندے کے قاضی نہیں تھے بغیر قاضی داد محمد قاضی مرخان تی دورے نہیں یہ تو یاد نہیں مرخان میں نہیں تھا میں داد محمد تھا آ زمانے کے وجہ کہ ورنہ بتگا ورنہ نگیشتے شوق و نہیں شوق کجا ہر پر میں شاماتی بجن پسا برول پسان بے اس طرح بے کار و عظمت محنت خدا بیتے گا رزق شواز کدی یتیمہ مارا شہدات گئی یتیمہ مارا کیا اس طرح لوگ آئے گا ترہ آئیری محرم سید ہاشمی تو دیتا گوادرہ سید ظہور شاہ ہاشمی نامے مردے دیتا یہ تو دیتا گا سید جن نہ ہاں پتہ نامے نہ سید ہاشمی میں دیتا ہو گوٹی نہ بیتا بل شاعری بیتا اسے بلے شاعر بستا جاتا نا بندگیں ہم نہ دانا بستگیں بندگیں نہ دانا بلے یہ ہاشم نامے نے بیتا سید نام بیتا کہ چاہیے بلے شاعر بھی ہے شفیق آشم کل لگی یہ وجہ آشم کل لگی آشم کل لگی اور تو دستا یہ کل کلاچے ہوتا بلے یہ محمد شاہ و احمد شاہ سید بیتگا گوادرہ دو برات بیتگا یہ دیتا گا یہ ظہور شاہ ہمشی چوک بیتا سید اچھا ہاں میں نہیں تھا اچھا آتا نہیں تھا بلے ایالا یہ ہمیں ماسکت زمانک شمارا واشتر بیتگا ہے کہ یہ تو پاکستان اتنی واشترا پاکستان بلے یا بلے پاکستان مارا وہ بو بردا وہ مارا وہ ہنچو کو ماں
na Sultan Jin Shambu. Bale Lima Marucha याद करेंगे कि आही नपरे बे परचा हालात तो विचार अनि शिमा निश्चित इसी टीम टेबल ने लाइन हा बड़े ने लाइन आदा अगर दाए गए थे बंद कंती घंटा ये दारी थी पदर तरह कम की पेज दारी थी पदर देखो 2 घंटा ये बात थी पदर देख बड़ी दारी थी हमें तो इनका कस अजस्ट न करके तो शर कन गई हरा कन वाली टेम इंसाफ आस्था शर्त तो है आइएगा आइएगा भले मन तो मेरे थे मन तो मीर लाल बख्शा कौदाई कुछ अच्छे तो मीर लाल बख्शा मीर गफूर पीर का मन तो मेरे थे मन तो और वालिया शुतो गुस्ती विचार ये चुप को मनी थई जेल हमेशा से कूटी बस से पजेल वास्ते तैयार है तर हमेशा ना हुक्मती दस मन या परेशान नसीहत करना गुस्सा ने कहीं ना अगर टहता नहीं टहता वध के जगह नरो वो पद पर तरह कहाँ आइए इदा नहीं आइए चोटे हैं तो मर्द हन्नी तुझे मर्दम हंस डर गई ना दौर बदल मुझे दोस्ती आगा दोस्ती कुत्ता आज़मान के सजा अच्छी उतरे जरगा होता है दो सजा हमें भी थे दो चाह दो को जाता हुआ लिया बस्ता मन तो शामिल भी थे मसाजिया मंदिर भी थे तरह लट जाते तो मन था मन लट जाते मन तो भी थी जाते गंती पदे वक्त के जाते गंती जेरी नदात गं इसी पदा दर जाता हमें पेन को तो गंतो पदा हम हरे सवार को तो गंतो शर्मिंदगी को तो गंतो दे मदिगर रंगे मुस्त गंती पदा यले दात नि तय अल्लाह पागुड़ा जने नाचे हरकत का जने देमा हरा सवार के तो पोस्ट लेट के दसा गंतो बादर सवार कंती पोस्ट दिन पोस्ट तो जने प्रधान ते अल्लाह पर मैदान ला पर रहो अचानक हुआ भाई नहीं भले न सर ते अल्लाह पर मना बस्त की लाठी दाता तो ये हरकत कुछ कने ये कलात के भीतर दूध दिन को तो पर्चा दूध को तो आज हुक्म सजा जजा बुत हाँ अच्छा इधे मैं के बलूच बुतगा ईशाना याददार लांच बुता या याददार कोजा हिंदू और बुतगा याददार कोजा यहाँ याददार दोस्त तरह दाता मना दाता पति जर वासा वती कमीशन वासा मन कि तो कार बेकनो मना बिदे मोजा बेदे भले नकुवरम हयातान दिलावर की शान जंग को हयातान तो जीत गए थे मस्कता के में जमाने के गिरफ्तार को था ये हन्नी जंग को हयातान हन्नी मिस्कान कुछ मन याद को मिस्कान कुछ था ये वाकया सन पंजाय जमाने है कि मनियाला वाजब उसी अन्य है कि अब 7 साल सारी हैं मुझे हाँ भले अब 7 साल सारी हैं मैं दला हन्नी जी भले वरना मर्द भी थी रोचा जी हो वरना मर्द भी थी भले हयातान हो जा चु दिलावरी मर्दी होता नाशरी हो शर्री वाओ देखे कारी भले चु दिलावरी होता दिलावरी से इंसान को ग्रहण हो आज नपरी बीते नाम मर्द शरीक नाम बीते लागर बीते गंडे चुपकी बचकी अंदाजा बीते नाम पीरल बीते छपा 8 दात का उसको पास्ता दाश्त के 8 दाते पर 8 ना पचाए नहीं नस्कान लोग तो कविता आर्थ बोले गा मारुआ आर्थिक पक्का पदा नगनी बोलते वो जा 8 नहीं बोलते सोता 8 लड़ते लोग बोलते समुद्र गर्भ में 5 का लड़ते सोते जहला गर्व कने जागी जहला आप जीता नस्कान चौक शरीफ ये शुतो आपा ये दे में आप उधर शुतो मुझे आशा रो कने ताप का पे कने दा नगना पचे उधर के 4 तरीका 8 बोने आगे समुद्र बेरो कुता पदा हमा लोग आत का शो में आर्त बोरता आओ दोजता गाओ हां कुछ तो मा हार्त मा को तक मुझे अंचुशे सुबह मा नाना नी तू का हार तीर को तक कशा पूरा आज का आयो से माँ आज बरेगी मर्दों ने आइए जनी आदम सरगेता तो ग्वादर आएगा आ गोंडला हुई डाची महारा गिरता बाहर लड़ते के ग्वादरा कहाँ आमा मर्द का नाम मिसकान भी था डड्डे मर्द में त्यारे मर्द में आइए कमीज पर भी था लसे को पका भी था चुशी आओ दात की बदी हाँ हयाता ने दाता बदी आयु से बाद में जती तीरे लगती नाप चापीने में ये मर्द कपता
دیکھے کب تھا ہم جانے نہ پیریات کو تو دیکھ بنڈے چپکی نماز کی بھوکوں کا نگاہ بیتا آنگا دے نہیں دیکھے ہم جانے کو آرتک اسی ساری ایشی اب کچھ اسی نے دیتا بچ کا ہم لاچی مہارا بھی تک دیں پر گوادرہ کہاں ہیں جاتے کہ بچ کا تیرہ چس کو تو بچ کب تھا پتہ آج دو تیر جیتا بچ کا آگوانڈے نہیں بچ کی یعنی بھی تیرہ لو اسی یہ ہنچو کشتگن پتہ یہ کشتگن تھی بڑا یہ حدیروں کے بستگے ماں یہ روچا نہیں پتہ آشو پسان بھی تگن ماں آروچا ماں پسان نہ بھی تھا رندہ گڑا ماں آئی پسان سے تگن بھی تگن مسکان کشک بھی تھا رندہ آئی پسان بھی تگن ماں ہی اکل داری ہے شار پسان کے بھی تگن یہ ہمیں حدیروں کے بستگے جو کمپاؤنڈ کے بستگے جو دیں قبر حدیروں لاپا پتو اس صحباقات کا حیات آنگی کوچی لاپا پتہ تھا دیکھ درنیت کا اس کا سر مضبوط ہے وجہ تو من شتگا زامرانا وادا مگا تو زامرانا شمچیا شتگی وجہ آگو پس دیر کا پس زیر یک پسی چنچو گوتا کن نفر پس بھلے میں طرح نی تو بندش 500 شاندر دانا پس حج داران نی تو بندش یک پسی 34 کر دارا گوڑا یہ شما سردیاں کو تگا پدا آورتا گا سردیاں کو چنچو روچا راہا بودتا بھلے ماں چودا اکھنڈگا سے چیئے گا یہ گیت پکن مات کے ناصر آباد ماں ادات کے ادھر کہ ہن میرانی گھر میں سہی روچا ماں حمیدہ داشتا شپا ہمیں گردان سارا وقت کے مدد دگار بیتے ہیں فوج زیادہ فوج ترگا بیتا اور شپ کی مال برگا بیتا بغیر بیدار بیتا مارا تھوڑسو تھا اور ماں آستے آستے شپ پتا مرہ ملیٹی نہ پتا زانا روچا نیشتگی شوجا پاسش بورتگا بلکہ مار نیلا نا شکایت تورسی ہوتا دلا تورسی تا آستے مات کے جارو بستا ای گرا وجہ اما زمانہ ہے بزن سمگلنگ یا نوشا سمگلنگ کاچا کی بزن نہیں میں توشا کوٹو تھا مات کا مرد نام بیتا نظر محمد در ریمبو گا کتا نام بی بگر بیتا در ریمبو منی دوست بیتا من سنگتی بیتا مات وشی جنین کر رہا جن دانا بیتا مرد جنینا مرگے کوشتا منا نگندہ آتا ہما نظر ندگ براتی بیتا نام بیتا سید محمد جنینا گل ہندان دورتا درست تیل کے آرت منا درست دارتا مغربا منا داتی گی تو شبر پا ہما مرد من رفی اور رمگا مندر آئی داتا کہ تو شپی سے کلان جاگا بے ابوا پینے مات کے زیارتیا دا عبدی نام بلوچی بیلان لاپا بیتا عبدی اوشتا من ور رہو گا تو نظر خیر میں آگوں گوارا ماما و برا ماں ہمیں آتا دورتا جکتا ہم اپنی شولیا وہ شولیا ہمیں دا مداشتا یا روچی ماں ہمیں دا داشتا ہمیں مردمہ مدد کو تو مرچی حران کندگا یہ پتہ رہنا نوادے تو وجہ شما پاجم کے اودا زورتا زنا آگو پاجم مزنے کے ساتھ سے آپ ایدہ مالدار رانے چلیں گے مالدار بھی تگاہ چی ہنی وہ مالدار نہیں آسی ہر یک مرد 500 میں 400 میں 600 میں 200 میں ہر یک بلوچی ای مالداری سبب چی بوتا زمانہ اور گیشتر بوتا آپ گیشتر بوتا کا گیشتر بوتا یعنی چطورے دیگر کار نبیت تا دیگر کار ماں نہیں تھا دیگر کار چاک پنشی شبکی ماں نہیں تھا یہ شبکی کم ماں ہمیں دبیا یہ دے ماں کم ماں در کرتا آدمان کا بلوچا ہر چی بھی تو گوتی مالا ہوتا وجہ ای تئی کے ورنائی دور ہیں اگر ماں تی 18 سال و 20 سال عمرہ بکنا اسپتال بوتا ہے دا گوادرہ اسپتال بوتا نبی تے اسپتال گرا تا پکولا گو پاشانک دلولا پیشانی شما علاج چون کو تگا ایسا آرچی کرولا یہ ملکہ نیت کا کورونا نبوتا کرولا آرچی یہ ملک در نگتا نوکی درگی تے گوادر کجا ملک ہے نیت کا کرولا ہمیں دا نہیں جاگا پتا جو آرچی ماں گو پتہ تپ کولگا ماں ہنچو
इंचु के एज गेंदी आप मार दात के मैं माता जो तई मार जो था जो मन चोको लगा गया था सी इंच के एज गेंद करा दी सी एज गेंदा नवा इंच की शकर मां करने दी आची तमशीर के ने का आमी ची इलाज भी था भले अंग्रेज वजह एदा के दफ्तर बूता टेलीग्राम ऑफिस बूता एदा के तो चार पादगु वे कर रहा हाँ ई कि माड़ी जोड़ बूता इतर याद का नखा इतर याद न का चतो सारी है डाक याद कर डाक डाक मन दीता हो मतलब बनता डाक मन दीता डाक में वाश तो एदा गुरे अंग्रेज बूता का ये वाद शुमा एदा शोता अत के बलूच भी थी एदा बलूच बूता का या जमाने की वजह या अंग्रेजी बीता हाँ हाँ वाइन हो वाइन बीता वाइन अतका या अंग्रेजी बीता हो नाम वाइन बीता और शुमा ये बोली सर समझता का हाँ शुमा आनी बोली समझता का आ ये बोली वाला है मर्दों जोड़ता हुआ अच्छा बोली वाला जोड़ता के को वर दोस्त के को हो माँ चढ़दा बोलता ये खंड के डैम ने काड़वे बस हाँ हाँ छामे दा मारे सुतंगे दा के इंदा के डैम में इदा दा गाड़ी सुता चलो आज मां गाड़ी असत को न कुता वजह आ जमाने के मौसमानी तहा और मर्ची के मौसमानी तहा शो परची के बदलियत का मौसमानी तहा छतो अब वो मौसमानी तहा मौसम में तो ऊपर बादल बीता तई वरना ये था हन्नी गर्मी के बूता जमाना गर्म कम बीता या और ज्यादा बीता नहीं लोकल के इस तरह तो पार्क छी गंदे माहे फर्क भले मारा महसूस न भी के आर्च गर्मी था आर्ची घर में मारे महसूस न भी नहीं मारे महसूस भएगी भले तो मन आजादार पुत्र तो मैंने शीशिया रकम के लेंदार था ना बाशो बाहर टाइम सरा इतना आटे में बाशो बाहर और बस बस कम भी थे मुल्का हंगाम भी थे भले अवल दहिया के दुर्तगी दा अवल दहिया दुर्तगी दा के हलाफिया ये का ये बुझिया भी थे तो बिशा मन तरह शंक मना 4 साल मेश बीता 4 साल मेश से बीता मैं एक बार गया बती आ कंपान की यहाँ पाक होते तो छोटे को 100 बाशी रखें दो रात का एक बार का चो रोम को तो मैदान को तो रोम पर सारा फेरिश को मुझे कॉलेज बीते हंचो कॉलेज वजह पसीनिए तरह जमी चंड याद का आओ याद का आओ भले ची गुशा चीचो मर्दों बेरान गुत्ता मा जमान मर्द मान लगा ना भले मैंने याद कर के पसीनिया गनी चंड बीतता आओ मैंने परचे मैंने गुहारी हुआ बीतता पसीनिया भले मैंने गुहारी हुआ बीतता पसीनी वाला सांगे कुती हाजी वली दिबराती लोग अभी तो भरा देगा घर पर गए ना ने मारे याद का वजह गुशम कुरान एक मजनी वबायत का एक ज़माना है दिलुल्लाह पे ग्रिम्पो के दो से वबा आपके गए भले ग्रंपो को हम तरह गुशम ग्रंपो मनी माता जिंदा गिफ्टी मनी माती जिंदा गिफ्टी मैं तो रेखा भी तो हमारे ग्रंप का भी तो टोका जाता है सरकार टोका जाता हुकूमत टोका जाता नीति हुआ टोका जाता तो आज के मतलब भले आज ग्रंप भी तो हंचे मर्द में कष्ट के को बना कुछ जोता कुतगिश चीर दात के बिजने के साहब या हाँ चीर दात भले मैं माती जरा न भी तो माँ ने चुप मात के रह भी तो ये माँ चुपका या क्यों मुर्त गए न मैं हमसाएगा या मर्द भी मुर्ता मैं माँ हंचो बद गिफ्ट हंचो गिफ्ट की क्या हद्दा मारे हंचो गिफ्ट तकलीफ का वजह तो वो दिसता सख्त तकलीफ का अरे गिफ्ट तो कही हो ना कोहरा मेरा तो उसे काचर बीता जेद बीता इधर बड़ा ग्वादर मर्दमा कश्तो कशारी को तो डगार बीता डगार भले डगार इधर सन्नडी करने थे कि नहीं इधर सन्नडी करने थे इधर इधर इसे जोड़ कर रहे हमें डगार ने मई बीता ओ गामारो ये गामारो बंदक बने याद का इसको ये गामारो ये अन्नी बस अन्नी न बस दिए दो सवाल मुल्ला बंद बीता था इधर अब बीता मलाई बन ये किश्त के साथ बीता वजह गाड़ी एदा पुजा जमाना अत्र याद का ये गाड़ी वो न बुत्ता बोले तई याद गाड़ी का दियत का गाड़ी के हरकत तू दुखी नहीं तो वही मैं उस तरह जा मार भी तो मेरा रोचे पंच कर अंग्रेज गाड़ी न बुत्ता इंदा हराम बेबा हो मैं उस तरह जा मार भी तो चल रहा माँ बोल तो बोला हो मैं उस तरह जा मार भी तो रोचे पंच कलदार मैं उस तरह रोज भी तो भले मैं उस तरह जा मार भी तो मैं बोल तो जाके सरहदा के पाकिस्तान है वो सुल्तान सरहदा जो हम बोला चारान को तक वहाँ सरकता निशान ये को तो बात चीज थी ओ जमान वाला है मतलब घूमते मैं होस्टेर कहते होस्टेर
गाड़ी खुजा भी तो पंच कलदार انگریز وائن تو سے گاڑی بیتا ہے नाम भी था वाइन जिंद नाम भी था تو گاڑی گاڑی کو انگریز حد کجا تا کجا بوت مسقط حد کجا تا کجا بوت مشکت حد دا سا یہ دے مکنتی دا وہ دا روبارہ کنتی یا جاگی کرگوش کی ادا دا سلطان سارحد دے ای دیما یہ دے مدن دیم پپسینیا یہ دے مدن کارواٹا دا کارواٹا او ای دیما دیپا کووا کے تو روگا ہے گوریچانا تلانگا آگے میں تلانگی آپ رو رہا یہ دے سلطان سارحد دے بلے تلار جی سر شما ادا ای ٹیما ای مردم کے چابارا چیت یا ڈھننا شاہت کا ایشا موڑ داش تک کو جائے مہمان نواز بیٹک بیتا یا اوٹرلونا بیتا ایشا چھتو پتا ہے بلے مہمان بیتے میں مستری مردم بیتے گا یہ بیٹک ہنی میں زمان گئی یہ بیٹک در کرتے گا آہان بایا خود کے لوگ یک چاہتے گی سر طرف سے چوک گل بیتے گا دگیری چوک لوگ حالی کو تکر ریا و آشا پاتو یا شکے دش پا ماتل بیتے کہ آشی بیتے تگر دی گر رہے تو داتا ٹپڑے داتا چنڈے نگن داتا شفا داشتی تو پات کو سوتا یہ بیچک میں بائریا بیتے ہوں میں مستری مرد میں بیچک لگیتا وہ جو بیگم نامی وجگوٹی جنینی بودتا گوادرہ تو عشق تشی بارہا بیگم ہاو جاگہانی نام کوہنی میتگانی نام چیچی بلے یہ کہ ڈی سی بنگلیں یہ رے کے نام سیاہیں رے کے بلے یہ دیما دیم در تیاب یہ دیما دیم در تیاب دیم زر تیاب آج ما لاتے ریک بیتے یہ مرندی ریک آج ما دیگه ریک بیتا تیری ریک یک کلن تیری داتا بھی ریک سرا یہ کیا ہمارا ریک نامی بست گئی ڈورا پیسے نے بڑھائے اور شمبے سمائل پرچہ شمبے سمائل شمبے سمائل ماندان سمائل سائی کہیر بیتے گا یکی یہ کرا بیتے کر کہیر بیشو یکی زیارتی بیتے دا دیگه بند پرشتا یہ سال پرا سالا مردمان دوتا پس کشتا حیرات کتا اور ہاں نبروتا ہمیں زیارتا نو حالا سے نا نہیں حالا سے نہیں بلے یہ سال پرا سالا حیرات اس کتا پس اس نے کشتا ہمیں بات گراتا شیرگیاں بات پرانی نگن نام مداتی نام باہر اس کتا جانیندہ مردیں بل حیراتش کتا بازار وجہ ایتی شاہی بازار گلگ ای جاگہ بازار میتگا نام چی ہوتگا گلگ نام گلگی ملا بندے آدم سورگ دلی آدم گسریاج بازاریں انشان جاگہ نام ہمشی ادھر جاگہ بھی تا کرانچی ٹریکو جا بھی تا کرانچی پوچھتے ہیں آپ ہو ادھر ڈپٹی کمیشنر لوگ کیا ہاں شابہ یہ جاگہ نام کرانچی تھی وجہ حسین اشرف برپے یہ جاگہ نام کرانچی کرانچی تھی یہ ٹوبا گھر اچھی ہے ٹوبا گوشا ٹوبا کا نران آئیے چیوشو ٹوبا کا نران بلے نگوری در کپ ہوا کو جائیتا نگوری در کپ ادھر ملٹری کیمپ نہیں ہم ادھر اسے کوز گاڑی کیمپ کرا ہوتا ادھر اسے نگوری در کپ سے کیا ہوا کس کا بیتے چاہتا در کپ پہ نگوری کس در کپ پہ بلے نیگوری کیش کمی دا چی درد کا جیسے کیا بیتا کیا چیرے بیتا در کرتے سی گری ریک ناکو گری ریک کو جا بیتا گری ریک بلے یہ ملٹری کیمپ نہیں تیری میں نے مہربانی ہو جا محنت وارتا ہی ہو جا تیمہ واحد قیمتی ہے زور ہسٹری میکر بلوچی میں چینل لائک شیئر سبسکرائب بٹن